ونعم بلياجي ونعم السلام عليكم وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته ولا لابد يا لابد يا عالي يا داني يا متى لابد يا بعلا لابد يا بعلا شاهر لابد يا بطاقة لابد يا إلهادي سيني لابد إلهادي هارونا لابد إلهادي مهورو لابد إلهادي بلايشي لابد إلهادي سمسمة لابد إلهادي نانكاياني لابد جمال الله لابد كذا إن شاء الله شباب ما بعد بلايش أنا ما بعد فراي في جابي والله كتب الفاتة برلي والله الله يشيد أنقرو أنيش والله يا أخوة والله تبابه منك ما جبيان كتيدا وفتال توشت لا والله تبابه ها والله الله فقال جاء أمال نو تبالا بابا نو تما أبابا تفيما الدولة تما أفهم جبابه ما أبرجيكم شا جبابه أبيجي جبابه ما أبرجيكم شا توما بورك دي نشي عليه وفيتال لجاكتا إباما دي جنكا تبتي أمبام نعم فما ماريه فوركوا لما أمشاجي كي إباما دي إباتكي لباريك إلا رامبلي جنكا بيديو لباريك إنكا ديجا بأتكي لا تبان جيسير طوما نقرأ من ماما جيسير وطي عبيت توا والله الحلا كينا جيسير كالمقيم واسم طوما جيسير سباكو تامت أكوليلا فوتيم منجيلا با تنكي لنك إباما ماريه نبيت بباسا ماريه زمان تيجي زمبابا مارن زمان لا يباتي برلي تكير أدوابه بوه سمع بسالي problem تيجي ماله بيه فتح كلمة تيجي فرانو تيجي كان جي فرتيلا الهادي فرتيل تلومه إلى برلي أبيك ما يدي ماله هذا مو كم تأتي كمرات الله يلم تون لا بيرلا يدي بام كي تدوا ماريه بوركي تو مم تون فيلا زناكا اتر بيه فو ماريه بام que sa narine n'a pas forcé. Faut marier femme que son bouche là, ici là, c'est pas forcé. Femme, il portait pas chaîne. Femme, il portait pas, il n'a pas mis sa, dire que la déchet là, si son corps là, il n'a pas fait le sassouillage. Si son corps là, bon, aujourd'hui la femme ça là, tu vas donner ça où? Parce que tout il a rempli de chat. Maintenant, c'est chat, t'as un baba. Narine là s'est perdu, il met ça dans sa vie, il fait tout ça là. Maintenant là, tout on ne sait plus qui est le foculé, qui est le bordé, qui est le gendarme, tout il est mélangé là-bas. Bon, mon oncle, si tu es comme ça, on va pas chercher, il va chercher un foculé ou un gendarme, il va marier. Bon, Inch'Allah, Fatia, Alhamdulillah, Rabbi Alamin, Allah. Nous, on te demande, il faut nous donner un bon coquille, ou soit un bon gentra, ou soit un bon brodé, on va marier. Parce que, femme de maintenant, là, on ne sait pas qui est brodé, qui est gentra. Avec tous les respects qu'on a pour les femmes, vraiment, femme qui est sa narine, il n'est pas fertile, son bouche n'est pas fertile, son partout n'est pas fertile, n'est pas tatouillage. Dieu, c'est vrai. C'est pas tout ça là qui compte, il y a les cœurs. Mais si ton femme, il ressemble à brodé ou gentra, ça aussi, c'est pas bon. الحمد لله رب العالمين نعم انا بي جوا مي ماري تبا ماري وا شنو ما الحمد لله لا دنيا ف الله ما في غراس ولا كان جا دورمي كوم سا لا جاربي الحمد لله جابي كي سيتا موجي اتاك غراد الله هو ساك الله جان دي دبا اتول والله ما بنش من دبا ما نوبت تكوتا دبا ماري شي عليه لكم تو لا ميلانديلا
C'est que Allah me donne, si Allah me donne le bon, j'aiderai la grande branche. On a mal de pas marier les populaires. Inch'Allah. Mais il va m'accompagner.